لا جناح عليهن في آبائهن ولا أبنائهن ولا إخوانهن ولا أبناء إخوانهن ولا أبناء إخوانهن ولا أبناء أخواتهن ولا نسائهن ولا نسائهن ولا ما ملكت أيمانهن واتقين الله إن الله كان على كل شيء شهيدا۔ آیانی سرا گناہے نیست پہ دیم ءِ کپگا وتی پتانی و نا وتی چکانی و نا وتی براتانی و نا وتی برازتکانی و نا گوہارزتکانی و نا وتی مسلمانیں جنینانی و نا وتی مولد و غلامانی۔ و بترس ات چہ اللہ ءَ، بے شک اللہ ہر چیز ءِ سرا گواہی دیوک انت۔ بزاں اے کہ اشانی ادا نام گرگ بیگا انت، اشانی دیما اگاں یک جنینے ءِ زیب و زینتے ڈنا بہ بی، گڑا پہ اشیا پرواہ نے۔ اشی سرجمیں بیان سورۃ النور آیت نمبر 31 ءِ تہا بیان انت۔